سلام علیکم سنگت۔ وعلیکم السلام، جوڑ وشے؟ الحمدللہ، تو ڈاڈ وشے؟ شکر اللہ ہے۔ کجا گو روگے؟ ما روگے مرچی لیب چارگا کہ پسنی کو تربت لیب ہیں۔ ہاں، ما روگا تا اجاما۔ ہاں۔ مگو ریشے ٹاپ کنائنا، سرے ٹاپ کنائنا، ما ایوکا منا وش نبی۔ تو اگاں کائے گو منی ہمراہ بے گو، تی سرا ٹاپ کنائنا، ریشاں، او واشی تی پریشلے ہوں تی دیما جان، زرن درست ہم ود دیاں۔ موقع ہمیشی 4 ماہ یا برزیں میں ارادہ کتا کہ سرا ٹاپ کنا، منا لاپ وار نہ داں۔ ای بلائیں مردمے، 125 سائیکلے گونی، سجوں زراں داں، پدا اجام واش کان دیما۔ گونی مشین درچا کٹو کٹو، کٹو کٹو پورا گڑا گڑا، گڑا گڑا پورا مدام نی آر تل تک درشگایا۔ برے۔ کائے گو؟ او، برے، اجام۔ استاد چے حال ہے؟ خیر، شکر۔ ٹھیک ٹھاک ہے؟ تو جوڑ وشے، برابر ہے؟ استاد، ہاں۔ منا تی سر ٹاپ کنگی، اچھا۔ ریش بنائنگی ہاں، دیما واشے کنگی۔ اے منی براتے ہوں، دیما واشے بکن، سرا ٹاپ کن، ریشاں بنائیں۔ بس ٹھیک ہے، تو ادا بنند، براتا اود نندارے نا کالی استاد کتا۔ ہاں، تو پارک بیتے؟ پارک بیتا، ہاں۔ برابر بیتے۔ پارک بیتا؟ پارک بیتے۔ تراوشاں؟ ہاں۔ اے برات منی دا نشتہ، مرو سگریٹی گرا کائے تو بنے، من سگریٹی گرا کایاں۔ جلدی کائے؟ ہاؤ، ہن کایاں۔ بس ٹھیک ہے۔ برات دیر کو مارا دکان بند کنگی۔ ہاؤ، شے براتا دیر کو دکان بند کنگی، جست کنانی بارے۔ سیٹھ تی براتا دیر کو مارا دکان بند کنگی، ٹائم پورا ہے نا۔ منی برات اے نہ ایں۔ ہاں۔ من ایشی رایا زرتگ کہ برے اجامے گا تی سر و ریشاں بنائینا، من وتیگاں بنائینا، منا پیسہ جند گون نہیں۔